سلام فتوات تعطلتنا سمرة لو منهم تلو تحدش دينا تحسيزهم قرين يقول ناس كانوا حدشتهم سبسكرايب قاري ترصع فيديو لايك بنقار جمروه اتوانا زحج وسينا يازلنا وسانة كابز حلفة وسانة استفلا لك زي وسينكم هم يتتقبروان زبليو كن تقبرو إنا بقى رقصانيا هونو كن تقبرو إنا كلهم وسانتاتنا كم تنايك ادم حزي أو استفلا لك زي وسينا استكبرنا يا ملو ملينا زي تكبرنا يا ملو مساو صقماتنا اي زخيد صقم زي فتحنا كنت تغبرينا تግራይን ህዝብ ትግራይን زين تقلم مخانا انا وسينا زين تقلم مخانا اخنا رغاغصينا زيا ابزا مدرخ زي حنت خزارባ زل كنت تغبرو اينا ህዝብ ትግራይ ኣብ ጎና ሃም ዘለና ንፈልጢናግዚያው መንግስትና ዘለው صقم እንደማዓራሬ ጎና ከም ዘሎ ንፈልጢና ናይ ሰራዊት አመራር ሓበብ ደረጃኡ በዚ ጉዳይ ዚዩ ብጣዕሚ ግልጽና መላእ ሰራዊትና ካተማይጥዩ አንቱም ካኮር ለዓል እንዳወልኩም ብዘይ ኮነት ሰራዊት ክትከፋፈሉ ጻዓርኩም ካ እዚ አውን መልእክትያ ዛናይለም ውሳኔ ኩላና ተማይጥና በደረጃው ሰለስተ ደረጃ ለዓለወት አመራር ሓውን ማእኸለወቱን ብሙሉእ ተጋደላይውን ተማይጡ ብሙሉእ ድምጺ ቃል استعاتو وساني كمن تغبره ارغصنيا ኢና ኩላና በዚ መንገድ በዚ ሕጂ ዘሎ በጽሕና ያዘለና ደረጃ ንድሕሪት አይንምለስን ስለዚ መላ ህዝብ ትግራይ መላ መንግስታዊ መሐውር ብሔራዊ ውዳበና ንመንግስቲ ዝመረህ ሕጋዊ ንመንግስቲ ዝመረህ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይውን ምስ አባላቱ አጎን ዝውሳነ እዚ ኮውን በዘጋጣም እዚው ንጽውዕ ከም ዝኸውን ከአና አምን ስለዚ ኩላና በሓደ ብጥምረት ከም እንኸዶ በዚ ሕጂ ዝበሃል ዘሎ የማነ ጸጋም ዘይኮነስ ኣብቲ ትክክለኛ ብሔራዊ አጀንዳ ኮይና ንቅድሚት ክንከይድ ካብዚ መንገድ እዚ ኸውፅና ንጽዑር ከዓ አደብ ክገብሩ ብቐጻሊ ከም እንቃለስ እየ خجلت زدلي سلازي زوسانة زي اختباريو أب حاول تقسم كنا أنا نوصلنا زلنا أب كدمينا نخرستنا تأمنت وين ناي كرستنا أمنا تقتلت نزخونا كأ عفيت مريم تين كنا أنا نوصلنا زلنا زي مالت المسلم حواتنا خا أب النجاش فيت كنا أنا نوصلنا زلنا زيو حاولتنا بكدمينا غيرنا ሃይማኖትና ውን ሓደ ብሔራዊ ዓቅምና ይን ኩላና ኣብዚ ኮይና ንፍጽመኻ ዝትግበር ምዃኑ በዘጋጣም እዚ ገልጸልኩም ደሊ መልእኽቱ ረዚን ምዃኑን ክገልጸልኩም ደሊ ጀነራል ዘውዱ ህዝቲ ኣይንማላኽዒ ሓራመሬት ገለል ባህል የለ ህዚ ዘውዱ ኺሮስትኹን ወደንጥሩ ይኹን ወደሸብር ገለ ዘመው ዘሎ ሰባት ናይ ብልጽግና ወታደራት እዮም حرامريت اللوخ قلل بدون عطق حيلتالي هذي of course وحدات يوم تريفهم تم زلو عوي تاسمو لهم ناي ميديا تقاقما غزعلو actually جنو هذا لاونته عفر دارغا يلو تم عبيت شماغلتات قال ملشاتات نيرم نشوم حزي لا عدم لا تግራይ ዝመጽሉ ኩነታት ኣብ ናይ መውዳእታ ምዕራፍ ዝበጽሐ ይመስለኒ እቶምው ዝነበሩ ህዝቢ ዓፋር فلاي كنا وانا شخت النورو انا ابا علي بلن شخت يزول سم وصلنا يلو سلتحنيه حدغاون خوصحلهم مخانو مسوسنه جرا لاو زبحال لاو خباب قبو زوبل بحال غوبلو ناو عفار موردي لاو ازاويرو ميم زوزح مالت حلف ولو زيل بحال حيله ولا انتم حرام رز بحال قال اب تصلمت زنورو خابي 46 كواس قدم 3 معلت مصيم الله ناب تግራይ زوزحو اتيم يمنا بعدم زيل بحال يلن سو تطريف زلو زود خيروس الدغله دياتهم ناي بي بي جنرالاتيو سب خدنا غير يولو ناي بلصغنا جنرالاتيو زياتهم لك 5 سامورايونس لك 5 يوحنس منغاغ لك 5 ودغعي لك 5 تم خالوت خمم يخرای زلو كسب نسراوي تግራይ ዝጠልሙ ንህዝብ ትግራይ ዝጠልሙ ተጋደልቲ እዮም
ልክዕ ከም ጆን መዲድ ልክዕ ከም ድንኩል ልክዕ ከም ወርቃዩን ተጋደልቲ እዮም ምንም ዝካሓድ ነገር የብሉን ለህዝብ ምስጠሎሙ ግን ላብ ደንበ ብልጽግና እዮም ከይዶም ዘለው ላፍቱ ናይ ትግራይ ጄኖሳይድ ዝመረሐ ስፖንሰር ዝገበረም ዘዋደደ ማለት እዩ ላፍቱ ቀዳማይ ጄኖሳይደር እዮም ከይዶም እዚኣቶም ሶ ናቱ የማና ኢድ መሳርሒ እዮም አስቃጥላ ኻው እዩ ደሞዝ ኻው እዩ ኸዳን ጫማ ሁሉ ነገር ኻው እዩ ሶ እዚኣቶም ሓራ መሬት እውን ይኮን ናይ ብልጽግና ሰራዊት እዮም ቡ ደረጃ ይኽረአ ዘሎ حزب ትግራይ ዘለው ብሔራዊ ውድባት ንኽብሮም ኢና ኣንቲ ፒኤልኤፍ نفتوم من حبينا ينسرح في قادنيا هاتينا لومي صباح دك صباح بقلواط جن كم تقول ما الدكتور إيوان ساتم تبي لفت تدفعنا ولا يمزعل وزي جاي نايزي موسى ملك كتير كعر له كعر له تبي لفت ما يسبب عسران شو عتن نسالس عمت أو إثيوبيا زللو تيلو أو تجري زللو تزرقا قصة ونيا كتستمع أروى لكمكو عشران شو عتن عمت ثلاث عمت كاجيركاس بتمرتي بتتكامنت بقلة أو زر الرجال يمسحها أو تبي ألف سجمات الله مخعر رئية بزز بالكونسيبت أنت مسحها كاس يو أرويل كام دينك عرئية أنا بالي صخر كبير بزز بالكونسيبت تمثل لك كوزي وساعات نايج أو بوليتيكا زول كايو جنرال نايج أو بوليتيكس نتقرأ يتميز صح سو من اثنين تبي ألف كان صار أصل زود الله يونا ብዙ ደረጃ ዝን ተወሰድኩሞ ትራንስፎርሜሽን ንትግራይ የልያዶ ተሕጽረለልሃ ትራንስፎርሜሽን ጥራሕ አይኮነን ዘልያ ሬኔሳንስ የድልያ ተሐድሱ ሬኔሳንስ የድልያ ተሐድሱ የድልያ ካብ ዘመን አክሱም ዝነበረ ምዕባል ህዝ የለን ተይልና ይኾይና ካብኡ ጀሚርና ምሕዳስ የድልያ ካብቲ ምሕዳስ ናብ ትራንስፎርሜሽን ምስጋር የድልያ ዴቨሎፕመንት ዲሞክራሲ ናት ኒው ኮንሴፕት እንትፒኤልኤፍ إسرائيل شو عتي عمل تقاليساتلس لو تمسيات اللوكيا أفتاناي حنتناي كففل زل علىهم ما زنت أزيك سمع أنت الله شمي سمعني جزءات مسارات زجبر كففلني يرزول النجار يجلس يتغكليو كالوت أو تبي ألف زل كففل عند حركينه حتىهم political ideology الفترة إنجنير تخلورهن I mean جنرال تخلورهن نير كالو كي هاتفلتو كي هانا يسعى شو عتيت العلل لها كالوتكم نيركم اللوكيهم اسنو مكفا ideological difference يو تودو دما difference ناصري قاسو نحيله يمسو مسنا مسافن تيغله ملو انت العلو والله نابي مقالس علامه كوي ود مسفن تهلي ود مسفن تهلي استواغا مسفن تدمسيسي ود مسفن او زوريا زي قريتا حزيول سرعة نهزب الزربح سرعة نمتكال يقالس تغيرو سو ندحريت تملسنا يكونن ناب خمس مساله عندهم زقرو يتحساو خيركن بحساب درجه زقرو تكل سلازي كونه انصار نبوسحات مدحر حرت تقالي سيات بي ال اف عوته مزغيان هز تغراي نو درجه زي حتى زول نمغلاصيو غزي حاصل سلازخونه يقنيله